كراون بار ميرال بلاستيك ناي أنجولن نتكملها بلاستيك هامر utility knife لاما pencil رصاص ويكازي أها هلك همزن رياض لنا وايرلس بباتري تسرح عين السوق كوينا نمغرزي إن تكملها زي أخا نمنتاي تكملها له لك همزتري ودلهم أبزي ناي مولد ناي معزو زلو إتي فلور نتكمل زلنا بتحتيو ندهر آتي تمرازي يخون تمغنيات دمه إتي زترف جابا مونغو مستي كتريو خلخا ጽቡቕ ኣይረኣየካን ብትሕቲ እንዳርኣትየ ግን እቲ ዝበለፀ ጽቡቕ ንኽትሪኦ ማለቲ ስለዚ ከምዚ ዓይነት ፍሎር እዚ ቫይነል ወረር ፕሩፍ ቫይነል ፍሎሪን እዩ ካልእ ዓይነት ስራሓት ከምዚ ዝኣመሰለ ናይ ኮንስትራክሽን ስራሓት ክትሪኡ ምስ ትደልዩ ኣብዚ ዩቱብ ቻነል ሰብስክራይብ ብምግባር ኣባላት ናይዚ ቻነል ክትኮኑ በዚ ኣጋጣሚ ክዕድመኩም ፈቱ ካልእ ቪድዮ ኣብ ሰርሖ ብቐሊሉ ክመፀኩም ስለ ዝኽእል ማለት እዩ